تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 613. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 613 تک‌نوازان.